عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام. ڪهڙا خوش آهين؟ دعا دعا. صاحب بابا مون توکي ڏاڍو ڳوليو مسي مسي مونکي ٿاڻي تي مليو آهين. ها مان ٿاڻي تي ناهيان ويهندو تو جهڙا واندا اچي چانهيون پي ويندا آهن. ڀلا هڪڙي ڳالهه ته مونکي ٻڌاء تو اڃا تائين ولوء کي ڇو نه گرفتار ڪيو آهي؟ اڙي ري تون ڳوٺ جي چڱي مڙس جو مائٽ آهين ڇا؟ يا تون سيٺ ڌنو جي پڦي جي ماساتي جو پٽ آهين؟ نه نه صاحب مان لالو آهيان لالو ائين سمجهو ڪک پتي بابا. پوء تون ڪير ٿيندو آهين مون کان پڇڻ وارو؟ مان ڪنهن کي گرفتار ڪيان نه ڪيان اها منهنجي مرضي آهي. خبردار خبردار جو ٻيهر مون سان اهڙي حجت ڪئي اٿئي نسوار جي ڪيس ۾ چالان ڪري ڇڏيندوسانء. ڏي خبر صاحب اڄ ڀلا مرچن سان ماني کاڌي اٿئي ڇا؟ ڏاڍو ڪڙو ٿو ڳالهائين. تون حد جو عملدار آهين، مان فريادي آهيان، منهنجو اهو حق آهي ته مان توکان پنهنجي ڪيس جي باري ۾ پڇي سگهان. بس ڪر، بس ڪر، ڪو حق ناهي تنهنجو. قانون فيل مست آ، اسان هن علائقي جا بادشاهه آهيون، بادشاهه. ڏي خبر صاحب، زال جو کاڌل ائين صفا ڇتو باهه لڳو پيو آهين. چپ ڪري هليو وڃ، نه ته اها باهه توکي ساڙي ڇڏيندي. صاحب مان عوام آهيان، منهنجي ٽيڪس مان توکي پگهار ملندي آهي، تون ولو کي گرفتار ڪر نه ته مان تنهنجي خلاف عدالت ۾ ويندس، تنهنجي ايس پي صاحب کي به درخواست ڏيندس، پريس تي ويندس، ڌرڻو هڻندس، احتجاج ڪندس ته هي جيڪو پوليس آفيسر آهي، ڏوهارين سان ٻٽ آ، ميلن ۾ کدڙن جا هوٽل هلائيندو آ. لالو او لالو داٻا نه ڏي، اسان ڪوشش ڪيون ٿا ولو کي جلدي جلدي گرفتار ڪنداسين. سپاهي لالو لاء چاهه ته کڻي آ. ائين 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 ڪري ڪو باقي ولو نه ويو ته پوء ڇا ٿو سمجهي صاحب. چاهه کڻي آ. وڃ.